ئۇزۇن يىللىق تەكشۈرۈش ئارقىلىق ئېلان قىلىنغان ئەڭ يېڭى دوكلات بېلىقچىلىق كەسپىدىمۇ كەڭ كۆلەملىك ئۇيغۇر مەجبۇرىي ئەمگىكىنىڭ مەۋجۇت ئىكەنلىكىنى ئاشكارىلىدى. تاپاۋەتسىز ئاخبارات ئورگىنى قانۇنسىز ئوكيان پروجېكتى 4 يىللىق تەكشۈرۈش ئارقىلىق خىتاي رېجىمىنىڭ كونتروللۇقىدىكى بېلىقچىلىق كەسپىدە ئۇيغۇر مەجبۇرىي ئەمگىكىنىڭ كەڭ كۆلەمدە مەۋجۇت ئىكەنلىكىنى ئاشكارىلىغان. بۇ تەكشۈرۈش دوكلاتىنىڭ مەزمۇنى خىتاينىڭ يىراق ئوكياندىكى دېڭىز ئوكيان بېلىقچىلىق فلوتىدا مەجبۇرىي تۇتۇپ تۇرۇلغان كىشىلەرگە مەركەزلەشكەن بولۇپ، خىتاي بۇ پاراخوت ئەترىتىدىكى ئىشچىلارنى قورقۇنچلۇق شارائىتتا بىر نەچچە ئاي دېڭىزدا تۇتۇپ تۇرىدىكەن. بۇ جەرياندا ئىشچىلار يولۇققان ئەجەللىك خەتەرگىمۇ سەل قارىلىدىكەن. مەزكۇر تەتقىقات دوكلاتىدا كۆرسىتىلىشىچە، خىتاي ئۆلكىلىرىدىكى دېڭىز مەھسۇلاتلىرىنى پىششىقلاپ ئىشلەش ئورۇنلىرىدا ئۇيغۇرلار مەجبۇرىي ئەمگەككە كەڭ كۆلەمدە ئورۇنلاشتۇرۇلغان. دوكلاتتا يەنە خىتاينىڭ بېلىقچىلىق ساھەسىدىمۇ مەجبۇرىي ئەمگەكتىن پايدىلىنىۋاتقانلىقىنى، خىتاينىڭ دېڭىز مەھسۇلاتلىرىنى پىششىقلاپ ئىشلەش سانائىتىمۇ مەجبۇرىي ئەمگەككە تايىنىدىغانلىقىنى، بۇ ئورۇنلاردا پىششىقلانغان دېڭىز مەھسۇلاتلىرىنىڭ كۆپلىگەن دۆلەتلەرگە ئېكسپورت قىلىنىدىغانلىقى ئاشكارىلانغان. خىتاي كوممۇنىست ھاكىمىيىتى ئىشغالىيەتتىن بۇيان شەرقىي تۈركىستاننىڭ ھەر تۈرلۈك بايلىقلىرىنى خىتاي ئۆلكىلىرىگە بۇلاڭ-تالاڭ قىلىشنى ئۈزلۈكسىز داۋاملاشتۇرۇپ كەلگەن بولۇپ، قېزىش، ئىشلەپچىقىرىش ۋە توشۇش ئۇسۇللىرىنىڭ تەرەققىي قىلىشىغا ئەگىشىپ، تالان-تاراج قىلىشنىڭ شەكلى ۋە كۆلىمىمۇ يىلدىن-يىلغا ئاشماقتا. تەڭرىتاغ تورىنىڭ 11-ئۆكتەبىردىكى خەۋىرىدىن مەلۇم بولۇشىچە، خىتاي ئېنېرگىيە گۇرۇھىنىڭ ئاتالمىش شىنجاڭ شىركىتى شەرقىي تۈركىستاندىن قېزىلغان كۆمۈرلەرنى يىللاردىكىدەك بۇلاڭ-تالاڭ قىلغىنىدەك، بۇ يىلمۇ سىچۈەن، چىڭخەي، گەنسۇ، نىڭشيا، چۇڭچىن، خۇبېي، خۇنەن قاتارلىق 14 خىتاي ئۆلكىسىگە توشۇغان بولۇپ، مىقدارى 10 مىليون 40 مىڭ توننىغا يەتكەن. پەلەستىن، مىسىر ۋە ئىئوردانىيە ئىسرائىلىيەنىڭ غەززىدىكى دوختۇرخانىغا ھۇجۇم قىلىشىدىن كېيىن، ئامېرىكا پىرېزىدېنتى جو بايدېن بىلەن بولغان ئۇچرىشىشىنى ئەمەلدىن قالدۇردى. ئىسرائىلىيە ئارمىيەسى تۈنۈگۈن كەچتە غەززىدىكى بىر دوختۇرخانىنى بومباردىمان قىلدى. غەززە سەھىيە مىنىستىرلىكى ھاۋا ھۇجۇمىدا كەم دېگەندە 500 كىشىنىڭ قازا قىلغانلىقىنى ئېلان قىلدى. بايدېننىڭ تېل ئاۋىۋدا ئىسرائىلىيە باش مىنىستىرى بېنيامىن نېتانياخۇ بىلەن كۆرۈشكەندىن كېيىن، ئىئوردانىيەگە بېرىپ، ئىئوردانىيە پادىشاھى ئابدۇللا، مىسىر پىرېزىدېنتى ئابدۇل فاتاھ ئەل سىسى ۋە پەلەستىن پىرېزىدېنتى مەھمۇد ئابباس بىلەن كۆرۈشىدىغانلىقى پىلانلانغانىدى. نۇرغۇن خىتاي بايلارنىڭ خىتايدىكى يەر ئاستى بانكىلار ئارقىلىق بارلىق مال-مۈلۈكلىرىنى چەت ئەلگە جىددىي يۆتكەشكە باشلىغانلىقى بىلدۈرۈلمەكتە. ئامېرىكا ئاۋازىنىڭ 15-ئۆكتەبىر خەۋەر قىلىشىچە، يېقىنقى يىللاردىن بۇيان خىتاي دائىرىلىرى ئالاھىدە كەسىپلەرگە زەربە بەرگەندىن باشقا، خىتاي ئىقتىسادىدىكى مۇقىمسىزلىق كۈچەيگەن. بۇ خىل ئەھۋال خىتاي بايلىرى، ھەتتا ئوتتۇرا ھال بايلارنىمۇ گاڭگىرىتىپ قويغان. نەتىجىدە تېخىمۇ كۆپ بايلار خىتاي كوممۇنىست رېجىمىنىڭ تاشقى پېرېۋوت كونتروللۇقىدىن ئايلىنىپ ئۆتۈپ، يەر ئاستى يوللىرى ئارقىلىق مال-مۈلۈكلىرىنى چەت ئەلگە يۆتكەشنى تاللىغان. خىتاي پىرېزىدېنتى شى جىنپىڭنىڭ بېيجىڭدا ئۆتكۈزۈلگەن ئۈچىنچى نۆۋەتلىك بىر بەلباغ بىر يول مۇنبىرى ئۈچۈن دۆلىتىگە زىيارەتكە كەلگەن قازاقىستان پىرېزىدېنتى قاسىم توقايېف بىلەن كۆرۈشكەن. توقايېف قازاقىستان-خىتاي ئىستراتېگىيەلىك مۇناسىۋىتىنىڭ ھەرىكەتچان تەرەققىياتىغا دىققەت قىلىپ، ئىككى دۆلەت ئوتتۇرىسىدىكى ئۆزئارا سودىنىڭ داۋاملىق ئېشىۋاتقانلىقىنى تەكىتلىگەن. توقايېف ئىككى دۆلەتنىڭ جەمئىي 21 مىليارد دوللار قىممىتىدىكى 52 بىرلەشمە مەبلەغنى يولغا قويغانلىقىنى بايان قىلغان ۋە 2024-يىلنىڭ خىتايدا قازاقىستاننىڭ ساياھەت يىلى دەپ ئېلان قىلىنغانلىقىدىن رازى ئىكەنلىكىنى بىلدۈرگەن. خىتاي بىلەن بولغان ئىقتىسادىي مۇناسىۋىتى نەتىجىسىدە قەرزگە پېتىپ قالغان سرى لانكا يېقىندا كۆپىيىۋاتقان قەرز كىرىزىسى سەۋەبىدىن خىتاي بىلەن يەنە بىر قەرز كېلىشىمى تۈزۈشكە مەجبۇر بولدى. سرى لانكا مالىيە مىنىستىرلىكىنىڭ 10-ئاينىڭ 12-كۈنىدىكى باياناتىغا قارىغاندا، سرى لانكا خىتاي ئېكسپورت ئىمپورت بانكىسى بىلەن دۆلەتنىڭ كۈنسېرى ئېشىۋاتقان قەرزىنىڭ تەخمىنەن 4 مىليارد 200 مىليون دوللار مەبلىغىنى باشقۇرۇش توغرىسىدا كېلىشىم ئىمزالىغان.